کیچ ءِ سیاسی پارٹیانی اتحاد الائنس ءِ سروک ڈاکٹر عبدالغفور بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سیاسی، چاگردی ءُ معاشی ءُ ایمنی جاورحال سک نگیگ بوتگاں۔ کمشنر مکران ءَ وتی کارگس ءَ تنیگت ءَ ءُ ڈپٹی کمشنر بے بسی ءَ درشان کنت ایں۔ بے ایمنی ءُ ترس ءِ جاورحال اے حد ءَ تک سرے کہ روچ ءُ رحمانی ءَ سول اسپتال ءِ سرجن ڈاکٹر باقر بلوچ گوں چکاں آوار جنگ بوتگ۔ کیچ ءَ روچ ءِ بگک ءَ گوں بیپار بند بینت ایں، مہلوک چہ ترس ءَ لوگانی تہا بندیگ بنت۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ ہزانگ ءِ رپت ءُ روپی ءُ کہلانی سیاست ردوم دیگ بوگا ایں۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ تربت پریس کلب ءَ کیچ ڈیموکریٹک الائنس ءِ سروک ڈاکٹر عبدالغفور بلوچ ءَ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشت۔ شما اے گپ ءَ سرپد بئے کہ بولان میڈیکل کالج ءَ ایمرجنسی یونٹس نیستاں کہ ہما مردمے اچانک ایکسیڈنٹ بو یا دگہ چیزے، یک ایمرجنسی کیئر یونٹ گوشتے بولان میڈیکل کالج توکا نے، پروونشل ہاسپٹل تربت توکا نے۔ ہر کا اگاں اے وڑیں حادثہ ءِ شکار بو، آ گڑا ہیلی کاپٹر ایدی ءَ انگیج بکن یا وزیر اعلی ہیلی کاپٹر بزوری تو کراچی ءَ بروتیں۔ اے اسپتال ءِ حال ایں۔ کیچ یونیورسٹی اور کیچ میڈیکل کالج کی تعمیر میں تاریخی گھپلے کیے جا رہے ہیں۔ بلوچ طلباء سے پڑھائی اور جھوٹی نوکریاں چھڑوا کر ان کو ٹھیکیدار بنایا گیا ہے۔ اے سوال پیدا نہ کہ ایکسیان اے، ایس ڈی او اے، بی اینڈ are be be, public health be be, deputy commissioner be be, commissioner be be, کس مداخلت کت نہ کن۔ اور مئے گیشتریں کاریگر ہمیشاں کہ بیچارگاں زی چار لچ جتگ و کچائیں بانے بستا، مئے میڈیکل کالج اور کیچ یونیورسٹی ہمے بیچارہ بندگاں۔ شما برو بچارتے، یک دیوارے اے دیما در اتکا، یکے اے دیما در اتکا، نہ سیمنٹ مان، نہ دگہ چیزے مان، نہ ریک ءِ کوالٹی ہستے، نہ بندگ ءِ کوالٹی ہستے، نہ مزدوراں چنی ہستے، نہ اشانا دگہ مشینری ہستے بندگ ءِ واسطہ، نہ سریا کوالٹی والا۔ درساں چو ہلا گوستیں، ہر یکے بگر بور۔ یک جاگے کو ڈاکٹر صاحب منی ملاقات بو، ڈاکٹر صاحب تو چو کنگا ئے؟ اے چونیں دندا ہاں؟ گوشی واجہ انو کہ منی ورکر مہ وراں، گڑا کدی وراں؟ منی ورکرانی ورگ ءِ ٹیم بیں۔ اگر سرکار ءَ اے مئے مطالبانی سرا چمشانکے نہ دات، ما کیچ ڈیموکریٹک الائنس مستریں رد عمل ءِ اظہار ءَ کنت، آئی ءِ کلیں ذمہ داری انتظامی آفیسر اور کیچ انتظامیہ سرا کیت انت۔ آئی ءَ گوشت، کیچ ءِ سیاسی پارٹیانی اتحاد الائنس ءِ تہا بی این پی مینگل، بی این پی عوامی، جمعیت علماء اسلام، جماعت اسلامی، جمعیت اہل حدیث و انجمن متاثرین روڈ ہوار انت۔ الائنس زوت زہرشانی جنزے بنا کنت۔ عکس کش عبید رحیم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔